الحمدللہ دیسی مرغا ڳودا۔ شبیر آباد۔ اے سوپ کڈھی ٻیٹھے ہیں، سوپ پیسوں وی سہی تے ولا وی سٹیسوں، شوربا بݨ ویسی۔ دیسی مرغا۔ اپݨی چلھ ٻالی پئے بابا، اپݨی ٻالی پئے اڄ۔ ملک صاحبان ایݙو موجود ہن، سلاد تے لڳے پئے ہن۔ ملک عارف وی ٻیٹھے تھیا۔ اے ساݙا حجرہ تے اے ساݙا نظام۔ ایں پاسے اتھائیں راہوݨے سے، اتھائیں انشاءاللہ ݙو چار ݙیہاڑاں بسر کریسوں شبیر آباد اچ، ول پچھیں گھر دو۔ سبزہ ݙکھویندے تہاکوں۔ الحمدللہ، اے جو دی فصل ہے، اے آلی، اے تہاکوں نظر آندی پئی ہوسی۔ ایں پاسے گندم ہے، گندم بالکل اپݨے جوبن تے ہے۔ تے اوں پاسے گݙی کھڑائی سے، اڳتے ریتلا علاقہ ہے نا سئیں، گݙی آ نہیں سڳدی۔ ویسے آ سڳدی ہے، لیکن اے سڑک جیڑھی ہے نا، تھوڑی جی ریت زیادہ ہے ایں پاسے۔ ایں پاسے تہاکوں نظر آندے پئے ہوسن ٹٻے شبیر آباد دے۔ بڑا پرسکون ماحول ہے، پرسکون جگہ ہے۔ دوستو، بہت ہی اتھاں آن کے بڑا خوش تھیندے ہیں، بڑا زبردست ایٹماسفیئر ہے، بہت ہی زبردست قسم دی اتھاں لوکیشن ہے۔ ایں پاسے اپݨا سارا بور وی ہے، نلکا وی ہے، اتھوں پاݨی بھریندے ہیں۔ تے اتھاں بڑی گہرائی دے وچ جیڑھا ہے نا بور لڳا ہے۔ ݙیکھو، ویک اینڈ تے کوشش کریندے ہیں کہ انشاءاللہ اساں ایں پاسے آ ویندے ہیں۔ پہلے پاݨی لایا سے اپݨے گھر والے پاسے کوٹ ادو اپݨے فصلیں کوں، تے کل کول انشاءاللہ انہیں فصلیں کوں پاݨی لاوݨ شروع کر ݙیسوں۔ تہاکوں نظر وی آندا پیا ہوسی۔ تے انشاءاللہ کھاوݨ پیوݨ دا پروگرام وی بݨائی پئے ہیں، او وی تہاکوں ݙکھویندے، انجوائے کریسوں انشاءاللہ۔ ساݙے نال جڑے رہسو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے لائک شیئر سارا کجھ کریسو۔ او وی ݙکھویندے انشاءاللہ کہ اساں اڄ اپݨا کھاݨا کیویں پکیندے پئے، اپݨا کھاݨا آپ پکیندے پئے۔ روٹی دوست گھن آسی، انہاں دے گھر پکدی پئی ہے، باقی سالن اپݨا اساں آپ پکیندے پئے۔ سلاد اتھ بݨدا پئے سئیں۔ دیسی گھیو چاہی ودے ہیں۔ سٹیسوں دیسی گھیو ہانڈی دے وچ۔ دیسی گھیو وچ دیسی مرغا، انجوائے کرو، چساں چاؤ۔ سامان شمان ہے پیا۔ کݙݨ تو نہیں لڳسن جاؤ۔ ڄالے کڑکاں جیڑھے چاہنے نا۔ باجری موسم ہے۔ دیسی مرغا سلاد، جوان بھڑدے پن۔ دیہات دا ماحول ہے بڑا زبردست قسم دا۔ نہ، نہ۔ ہاں۔ بٹیرے ہن۔ بٹیرے، بٹیرا تھی۔ نایاب ہے۔ بٹیرا اتھاں میں لائی پئی رہی ہے اڳے۔ ملیر آئی میݙا، میں ساجا لائی پر۔ اودے پر اپݨے ہتھ۔ ݙیڈھی دا 26، 27، 25، 30، اتنی ٹارگٹ ہوندا پیا۔ دوستو، ہݨ بݨیندے پئے شبیر آباد چاہ۔ چاہ بݨیندے پئے ودا۔ کھاݨے کھاوݨ دے بعد چلو چاہ دی چسکی لیندے تے ول پچھے تہاکوں ݙکھویندے ہیں فصل اپݨی۔ کوے وی آئے ٻیٹھے اتھاں، او وی ہݙیاں شݙیاں کھاندے پن سئیں۔ بھا وی سوری پئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ملک صاحب تلے رکھو چا کپ۔ اچھا، اچھا۔ جی، جی، کپ تلے رکھ۔ ملک خالد بابا کپ دھو ہے۔ اے تاں ہر کہیں کوں اپݨے حصے دا کم کرݨا پوندے۔ ہلو۔ کپ آ ڳئے۔ انشاءاللہ چاہ ساݙی کوں جلے ٻڑکا آندا پیا نا سے، ول پچھے چس آسی۔ دوستو، مہینے چ ہک ݙو دفعہ اپݨے ایں علاقے چ آ ویندے شبیر آباد، بڑا سکون آندے، بڑا مزہ آندے۔ تاں بھا وی ݙاڈھی ٻلدی پئی، سکیاں لکڑیاں۔ اے انشاءاللہ پینے ہیں چاہ۔ اوں توں بعد پچھے تہاکوں ݙکھینے ہیں شبیر آباد دی فصل۔ ملک عارف وی آندا پیا ویسے، نظر آندا پیا ہوسی۔ ملک خالد پاݨی بھریندا ودے۔ شام جوں جوں ٹھردی ہے آندی اتھاں۔ Good bye sea of Shabbir آباد۔ آندے پئے اپݨی گݙی والے پاسے۔ ڄلدے پئے دوستو گھر والے پاسے۔ انشاءاللہ۔ السلام علیکم دوستو، شبیر آباد۔ ایکوں الحمدللہ اساں اے جیڑھی فصل نظر آندی پئی نا دوستو، اے زنک وی ݙتے، پوٹاش وی ݙتی ہے، ڈی اے پی وی ݙتی ہے، نائٹروفاس وی ݙتی ہے، یوریا وی ݙتی ہے۔ الحمدللہ ایندے نال پورا پورا اساں بھڑے ہیں تے اللہ تعالیٰ نے اڄ انشاءاللہ ساکوں اوندا پھل ݙے ݙتے۔ ݙیکھو کتنا خوبصورت پولینیشن دا کم، پولینیشن والا سلسلہ شروع تھی ڳئے تے الحمدللہ اے بہت خوبصورت تے زبردست قسم دی رڑھ تیار تھی ڳئی شبیر آباد دے وچ۔ تاں ہر پاسے ݙیکھسو ہریالی، سبزہ۔ یہ جو ہم آپ کو گندم دکھا رہے ہیں نا دوستو، ہریالی، سبزہ، پاکستان ایگریکلچر، اے سارا کھالا ہے۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ او توڑ تک، اوں وݙے ٹبے تک۔ ایں پاسے وی شروع تھیندا پئے، ایں پاسے ݙکھویندے تہاکوں۔ اے کھالا سارا اوں کوٹھڑی تک۔ تاں بڑے زبردست قسم دی رڑھ ہے۔ اللہ دا شکر ہے، اللہ تعالیٰ ہر مسلمان کوں، ہر انسان کوں نصیب کرے۔ تاں ساری فصل وی بہت سوہݨی ہے، ایں پاسے وی ݙاڈھی سوہݨی ہے۔ ایں پاسے وی ݙیکھو، ٹبے وی ݙیکھو ریتلے۔ کھاݨا کھاݨ دے بعد فصل دا وزٹ کرویندے پئے تہاکوں۔ انشاءاللہ ایکوں ہݨ کجھ کائنی، ایکوں صرف اساں پنجواں پاݨی لاوݨے، اوندے بعد ہک پاݨی لڳسی، اوندے بعد انشاءاللہ تیار تھی ویسی۔ ول کمپین لڳدی ہے ڳاہی واسطے، بس جیڑھی بھوں اتھائیں کر ویندے، باقی داݨا او اپݨے حوض دے وچ جمع کریندی ہے۔ تے وت انشاءاللہ پچھے جیویں جیویں نظام ہوندے، جیویں جیویں جیندے نصیب ہوندے، اوکوں ملدے۔ کوشش کرݨی چاہیدی ہے کہ اللہ تعالیٰ دی جیڑھی مخلوق ہے، درگزر نال، رحم نال پیش آوݨا چاہیدے۔ تے اللہ تعالیٰ ول رزق وی زیادہ ݙیندے۔ دوستو، ایندے وچ عشر کڈھیسوں انشاءاللہ۔ عشر جیلے کڈھیسوں، اے پاک تھی ویسی انشاءاللہ۔ پچھے تہاݙے کجھ وی تھی ونڄن، اللہ تعالیٰ نصیب انشاءاللہ کریندے۔ جیلے عشر نسے کڈھدے، ول ساݙے داݨے پورے نہیں تھیندے۔ ݙیکھو، پہلے پراݨے زمانے دے وچ ٻہوں وݙیاں وساخاں ہوندیاں ہن، ٻہوں وݙا ہک نظام ہوندا ہئی اٹھݨ ٻہݨ دا، مہمان آندے پئن، ویندے پئن، 10، 15 مہمان ہرے ویلے ٻیٹھن تھئے، لیکن انہیں لوکیں دے داݨے نہ ہن مکدے۔ اڄ ساݙے داݨے مک ویندن، ساݙے گھر مہمان کائنی۔ اساں مہمان کوں ݙیکھ کے منہ وٹا ویندے ہیں، اساں مہمان کوں ݙیکھ کے کنارہ کر ویندے ہیں۔ ایں وجہ کولوں پچھے اللہ تعالیٰ برکت وی چا گھدی ہے۔ دوستو، مہمانیں کوں کھواوݨا چاہیدے، یاریں دوستیں کوں کھواوݨا چاہیدے، رشتہ داریں کوں کھواوݨا چاہیدے۔ تاں کوشش کرݨی چاہیدی ہے کہ ہر بندے نال پیار محبت نال، چند ݙیہاڑیں دی زندگی ہے، ول پچھے اڳوں ہک لمبی زندگی ہے جیڑھا انسان دا انتظار کریندی پئی ہے۔ او آخری زندگی ہے۔ میں تہاکوں ݙکھویندا وینداں، اے نظر وی آندا پیا ہوسی، جتھاں میں ٹردا وینداں نا سی، اے کھالا ہے۔ ایں پاسے، ایں پاسے رڑھ ہے۔ ٹبے، شبیر آباد دے بہت ہی خوبصورت ٹبے۔ شام ڈھلدی پئی ہے، عصر the time تھی ڳئے، تاں اساں انشاءاللہ چاہ جیلے بݨ ویندی ہے، ول دوستو پچھے انشاءاللہ چاہ پی کے اللہ دے حکم نال نکلدے پئے ہیں۔ ول پچھے ہفتے ݙاہ ݙیہاڑے بعد اگر زندگی رہی تاں کٹھے رہسوں۔ اپݨے دعائیں یاد رکھسو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو۔ پاکستان زندہ باد۔ اچھا، چلو ٹھیک ہے حضور، مہربانی سر۔ ادے تھوڑا بہت ایویں پاݨی دا چھٹا مار ݙیویں۔ رڑھ دا الحمدللہ اے ہے رڑھ۔ شبیر آباد والے پاسے رڑھ پورے پورے سٹے کڈھی کھڑی ہے، پورا پورا اپݨے ڳبھے چائی کھڑی ہے، پورا پورا سٹا نکتا کھڑے۔ دودھیا داݨا وی بݨیا کھڑے، دودھیا، جیکوں اساں دودھیا آہدے نا سر، اے ݙیکھو نظر آندا پیا ہوسی، اے دودھیا داݨا وی ہے پیا، دودھیا وی تھیا کھڑے۔ تے ایندے اتے ایکوں پاݨی ݙیوݨ لازمی ہے۔ پاݨی وی ݙیسوں انشاءاللہ کل۔ تے ایکوں انشاءاللہ سیراب کر کے اوں توں بعد ہک پاݨی ٻیا لڳسی۔ ول پچھے انشاءاللہ اللہ سئیں ہر بندے دے نصیب کرے، کٹھے رہسوں، ہک ٻئے کوں دعائیں یاد رکھسوں تے ایویں کھلدے تے مسکراندے رہسوں، ایویں گپ شپ لیندے رہو، ایویں خوش رہو، ٹینشن فری لائف گزارو، تاں ول زندگی دا مزہ بھی آئے۔ پاکستان زندہ باد۔